لیے دا جوان ملے میکوں پولیس سٹیشن، اور میکوں بڑی خوشی تھی۔ میں ڳیاں ایس ایس پی آفس اسلام آباد، چاہ دی دعوت تے ہک دوست دے کٹھے۔ میں گیٹ تے پہنچاں، کانسٹیبل کھڑا ہئی۔ میں اوندے کنے پچھے، یار، اندروں آفس ونڄݨے، ایݙے ہی ہے؟ اوں آکھیا، جی، اسیں ایݙے ہی ہیں۔ اوں آکھیا، سئیں، تہاݙا ناں؟ میں آکھیا، امتیاز سیف اللہ۔ اچھا، امتیاز سیف اللہ، ڈیرہ غازی خان توں، سرائیکی، میں ڈیلی تہاݙی ویڈیوز ݙیہداں۔ ولا اپݨا تعارف کرایسی کہ میں لیے کنے۔ میں آکھیا، ماشاءاللہ سئیں، کیا بات ہے۔ خیر، میں اوکوں آکھیا، اندروں ونڄݨے، کیونکہ اوں ٹائم میݙا ذہن ٻئی جاہ تے مصروف ہامی کہ اوکوں نال گھن ڳئے پی ایس او کنے، اتھوں کنے ولا اساں ایس ایس پی صاحب دے آفس چلے ڳئے۔ ایں جلد بازی اچ اوں نوجوان کنے میں نمبر گھنݨ بھل ڳیاں، ناں اوں ݙسے او وی میں بھل ڳیاں، لیکن اوندی محبت، اوندی کشش میکوں یاد رہ ڳیا۔ اساں تاں سئیں پولیس دا ناں ݙیکھ کے ݙر ویندوں، سادہ بندے ہوں نا، ناں پڑھ کے ݙر ویندوں، وردی ݙیکھ کے ݙر ویندوں، بتی دا ہارن سݨ کے ݙر ویندوں۔ لیکن جتھاں ہک پولیس والا تہاکوں عزت ݙیندا پیا ہووے، دل نال ݙیندا پیا ہووے، اور بغیر منگے ݙیندا پیا ہووے، قسم ہے اتھاں کنے ایویں ہاں ٹھر ویندے۔ اگر تساں بھائی جان اوہے بندے وے، ویڈیو ݙیہدے پئے وے، تے تہاکوں میݙی طرفوں چاہ دی دعوت وی تھی ڳئی۔ بحریہ انکلیو آسو میݙے کنے، چائے پیسو، کھانا کھاسو۔ لیہ آلے نوجوان، پولیس آلے جیڑھے اڄ میکوں ملے ہاوے ایس ایس پی صاحب دے آفس اچ، تے انشاءاللہ میں بھرا دی خدمت کریساں۔ میں اوں ویلے جلد بازی اچ ہامی، میں بھل ڳیاں یا میݙے عقل کم نہیں کیتا کہ میں نمبر گھن گھناں۔ انسان ہے، ذہنی طور تے تیار کائناں ہامی۔ لیکن تساں جیڑھی میکوں عزت ݙتی ہے، میݙے نال اندروں تک ڳئے وے، میکوں رستہ لائے وے، اے تہاݙا ٻہوں وݙا احسان ہے۔ میں کہ شکریہ ادا کر ݙیواں۔ ولا چائے پیندا ٻیٹھا ہامی تے میکوں یاد آ ڳئے کہ سوری، کافی پیندا ٻیٹھاں تے میں اپݨے بھرا کوں وی کافی آفر کراں چا۔ اسلام آباد اچ وݙی سردی ہے۔ گودا جݙݨ بحریہ انکلیو دا چکر لڳے، چڑیا گھر دے سامݨے وال سٹریٹ پلازہ اچ تیݙے بھرا the office ہے، بلا جھجک آویں پیا۔ میں ہوواں نہ ہوواں، لڑکے کوں آکھیں جلدی کرو، میݙے واسطے چائے، کافی، ہر شے چاؤ۔ سارے لیہ آلیاں کوں سلام تھی ڳیا۔ لیہ آلے تساں ٻہوں پیارے وے، اللہ پاک تہاکوں سلامت رکھے، پورا پاکستان سلامت رہے۔ پاکستان زندہ باد، اسلام آباد پولیس پائندہ باد، تے اساں آپ چاہندہ باد۔